اي الله! اي اسان جا مالڪ! اي اسان جا خالق! اڄ تنهنجي مٺڙي بارگاهه ۾ پيش ٿياسي. سر ندامت سان جهڪايوسي. تنهنجي رحمت ۾ آس لڳائيسي. گهرايو تو، مگر مڙئي سبب. سڀ کان پهريان اڄ جيڪا اسان کان زير زبر پيش، شد مد، اٿڻ ويهڻ، ڳالهائڻ ٻولهائڻ ۾ جيڪا غلطي ڪوتاهي ٿي هجي، سڀ کان پهريان اهي غلطيون ڪوتاهيون زير زبر پيش شد مد جون غلطيون ڪوتاهيون معاف فرماء. پاڪ پروردگار واسطو توکي پنهنجي مٺڙي بارگاهه جو، واسطو نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم ۽ ڪل پيارن جو، اڄ هي اسان جون دعائون پنهنجي مٺڙي بارگاهه الاهي ۾ قبول مقبول عطا فرماء. اي پاڪ پروردگار مٺڙي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي واسطي ادا شوڪت جي روزي ۾ رزق ۾ حسن اخلاق ۾ هنر ۾ علم ۾ عزت ۾ صحت ۾ ڪاروبار ۾ دين ۾ ايمان ۾ ٻچڙن ۾ مڪي پاڪ مديني پاڪ ايران عراق شام بغداد شريف جي زيارتن ۾ ڪاميابي قبوليت عطا فرما. پاڪ پروردگار مٺڙي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي واسطي اڄ جي ڏينهن جيڪو گهري سگهياسي هي منهنجون پياريون ڀينرون بي گهرن کي گهر عطا فرما بي نمازين کي نمازي عطا فرما. پاڪ پروردگار جيڪي نياڻيون ٻچڙا هنر پيپر ٿا ڏين ڪاميابي عطا فرما جيڪي نياڻيون ٻچڙا رشتن جا منتظر غيب مان نيڪ الاهي رشتا عطا فرما بي اولادن کي اولاد عطا فرما مٺڙي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي واسطي.